نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ او امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے تے مستانے ہو، مالک لم یزل خالق کائنات نے جواب عطا فرمایا، اے فرمایا میرا کلیم، میری توحید دے نال میرے محبوب دی محبت کیوں ضروری ہے؟ فرمایا سݨ میرا کلیم، مالک لم یزل نے فرمایا، فرمایا لولا محمد و امته لما خلقت الجنة ولا النار ولا الشمس ولا القمر ولا الليل ولا النهار ولا ملكا مقربا ولا نبيا مرسلا ولا إياي امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے تے مستانے ہو، اللہ رب العزت نے حضرت کلیم اللہ علیہ السلام کوں جواب ݙتا، فرمایا، اے میرا کلیم، اگر میں محمد عربی کوں نہ بݨیندا، اوندی امت کوں نہ بݨیندا، جنت دوزخ نہ بݨیندا، ݙینہہ تے رات نہ بݨیندا، کوئی مقرب فرشتہ نہ بݨیندا، کوئی نبی تے رسول نہ بݨیندا۔ فرمایا، اے میرا کلیم، اگر میں اپݨے پیارے محبوب کوں نہ بݨیندا تے تیکوں وی نہ بݨیندا۔ تیکوں وی بݨائے نی، ایں محبوب دے صدقے بݨائے نی۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے دیوانے تے مستانے ہو، سݨو حدیث قدسی، ایمان تازہ تھیوے۔ اللہ نے اپݨے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام کوں مخاطب کر کے فرمایا، فرمایا، لولاک لما اظہرت الربوبیہ۔ فرمایا، اے میرا سوہݨا محبوبا، اگر میں تیکوں پیدا نہ فرمیندا، تاں اپݨا رب ہووݨا وی ظاہر نہ فرمیندا۔ اللہ نے فرمایا، سوہݨا، میں اپݨے آپ کوں ظاہر کیتم، تے میں تیں محبوب دی خاطر ظاہر کیتم۔ تے میرے آقا دے غلامو، میں اس واسطے پڑھنا چاہنا، آیا ݙو جڳ دا